ماڑا تے دل کرنا سا، بھائی موضوع بدلائی چھوڑیا، فرمائشاں نے پاسے ٹری پواں۔ تے ہن آنے بھائی جا جھوٹیا، جھوٹا پیار تیرا بہہ کے اماں نے وچ بدنام کرنا ہے۔ ویسے میں بدنام تے کوئی نہیں کیتا، تے پھر بھی بھائی غیراں کے چک چک سلام کرنا ہے۔ تے جے تساں ساڑے نال لائیاں نا، تے اللہ نے حکم نال رتبہ بلند ہی ہوسی، گھٹن نہیں لگا۔ میں پٹھوارے نا رہنے والا تے بدنامی کدے بھی نہ دین والا۔ عزت بھی بدنامی دتی، تساں ہی دیسو۔ آواز ہوئی تے آکھیا، آکھیا اے، آئے کدے نہ ہور بدنام دیساں۔ کدے نہ ہور بدنام دیساں۔ لجاں تاریاں خوب اساں جانے۔ او جتھے وسدی آ سجنا آباد کریاں۔ اے اساں اپنے پرائے پہچاننے آئے۔ اوئے کوئی تیرے نہیں دوست، تاں قسم رب دی، قسم رب دی، قسم رب دی، تاجدار تیرے خاندان دے آں۔ پکے کول تے مرد میدان دے، پتہ لگا ہن تساں کی سمجھ آئی ہے۔ او چسکا بنیا۔ ساڑے بھائی دوست ساڑے ذوالفقار علی، انہاں نے خصوصی پیار اور جناب ساجد صاحب آکھیا نے کہ میں پٹھوارا نے رہنے لا، تے میں لج پالنا۔ ساڑا واحد ملک ہے کشمیر نا، ساڑی وجہ تھی کسا بندے کی تنگی نہیں ہونی۔ تے سرکار دسیا کہ لے کے دل تے دل نہ موڑنا ہے۔ یہ جڑی گل ہے، یہ نہیں سی کرنی۔ کیڑی؟ او لے کے دل تے دل نہ موڑنا ہے، نہ ہی دل تے نہ ہی پیار کرنا ہے۔ نہ تو ہاں کرنا ہے، او نہ ہی نہ کرنا ہے، نہ ہی ختم میرا انتظار کرنا ہے۔ بھائی نہ ہاں نا جواب تے نہ نہ نہ۔ تے سرکار دسیا، او کچھ ہو کے رقیباں دے گلے ملنا ہے، مینوں طعنیاں دی مارو مار کرنا ہے۔ او چاہیاں میں گل کراں تاں چپ کہنا ہے۔ او چاہیاں میں گل کراں تاں چپ کہنا ہے۔ او چپ کہنا ہے۔ او چپ رو کیوں میں تکرار کرنا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ یا۔ بھائی کیوں بحث تکرار بے فضول بھائی کرنا ہے؟ تے نالے دسیا نہیں بھائی اساں کشمیریاں نی طرفوں کسے بندے کی کوئی دکھ تکلیف نہیں ملی۔ تے کیا کوئی ساڑے پٹھواریاں نی طرفوں تساں ملی ہے؟ اے باؤ، اے تاں نہ ہو بھائی جا جھوٹیا جھوٹا پیار تیرا۔ ہوئی سکنا تساں کسے نال لائی رکھیا، کسے کچیاں بندیاں نال لائی رکھیا۔ کوئی ارنارا والے جنے نال نہیں ہے لائی۔ کیوں؟ گل تاں اے ہونی ہے نا بھائی، ظاہر ہے جڑا بندہ کسے کچے نال لاسی تے دھوکا کرسی تے سارے کی کئی پا رکھی رکھسی، کوئی ارنارا والے جنے نال نہیں نہ تو لائی۔ تے میں پتہ کیڑی گل آکھساں، او جتھے لائی بیٹھا، اتھے ہی لگی رہسی۔ جے لائی کلیاں دا پیچھا نہ ہٹنا، اے حال ماڑا تکیا نا، اے نہیں کما چوری جا۔ جتھے لائی بیٹھا، اتھے ہی لگی رہسی، جے کوئی توڑ سکدا، تے توڑ کے دے۔ مہربانی۔ او کھرتے آلیا، میں دل لویے، تیں دے موڑ کے راہ۔ جے چائی کناں تے پھر نہ دینے۔ او میں دل لویے، او تیں دے موڑ کے راہ، جے کوئی موڑ سکدا دسے موڑ کے دے۔ تے ایک ہور گل وی دساں، اسی توڑ دیویے، کوئی نہیں جوڑ سکدا۔ کیونکہ جیڑا ساڑے ہن ترٹی گیا نا، پھر کوئی جمیا وی نہیں جوڑنے والا۔ اسی توڑ دیویے، کوئی نہیں جوڑ سکدا، جے کوئی جوڑ سکدا تے جوڑ کے دے۔ لیکن آخر تے آواز ہوئی تاں کیا؟ او ساڈا پیار اوزار جس ویکھ گیا۔ او ساڈا پیار اوزار جس ویکھ لیا، او ویکھ لیا، ہائے ویکھ لیا۔ او نہیں او جا سکدا سانوں چھوڑ کے تے۔ ہوئے، ہوئے۔ او ساڈا پیار اوزار جس ویکھ لیا، نہیں جا سکدا سانوں چھوڑ کے تے۔ تے نال ہور گل وی بھائی ہے، جے میں چھوڑیا تے مڑی تے ایہہ دھمکی دینے آلی گل ہوئی۔ اس بارے میں آخیا میں کشمیریاں نال انہاں نے پیار محبت نال دو دو بندہ بوتنا، ایہہ جیڑیاں دو کری چھوڑنا نا، پاروں جیڑا غار ہونا، غاروں پار ہونا۔ نال دھمکی وی دتی نا، تے نال آخیا نا میں ماڑے جیہا پیار وی کوئی نہیں کرنا۔ تے نال ایہہ گل وی پائی ہے۔ ایہہ گل تے سچی پائی ہے نا۔ گلاں دوئے کریے نا۔ اس بارے شاعر محترم نا خیال ہے، سرکار دسیا کہ جس طرح عارف کھڑی سرکار نا ایک بول ہے کہ کلی کر کے چھڈ گیا مینوں، پا گیا وچ فکراں، پھاٹی لیر پرانی وانگوں ٹنگ گیا وچ ککراں۔ تے شاعر محترم سرکار دسیا کہ اٹھ آئے محلاں وچ رہن والے، جلا پیار نی تند پئی۔ نواں نواں جلا پیار ہویا تے سرکار دسیا کہ اس قدر جڑا یار میرے نال مخاطب سی اور میکی چاہنا سی، تاں ہن کیڑی گل ہے؟ اٹھ اوئے محلاں وچ رہن والے، او کل تک کوٹھے فقیراں دے جانے دی سن۔ جلا مطلب رسول ہاشمی جانے سن۔ وائی اچیاں، او میرے سوہنیا کوٹے والیا۔ اچیاں، اچیاں محلاں وچ رہن والے، کل تک اچے فقیراں دے جانے بھی سن۔ او اج اسی بلیا تے بولدے نہیں، او پردے وچ گل جاندیاں من بھی سن۔ بھائی ہن اے حشر ہوئی آ، ہن بلا تے کندھ کردا لگی جانے۔ کہندے یار بھی سن، وہ کردے پیار بھی سن۔ او کہندے یار بھی سن، کردے پیار بھی سن، باواں چک چک سینے نال لاندے بھی سن۔ صاحب آ جاؤ، او کہندے یار بھی سن، کردے پیار بھی سن، او کہندے یار بھی سن، کردے پیار بھی سن، باواں چک چک، او باواں چک چک، اے باواں چک چک سینے نال لاندے بھی سن، او باواں چک چک سینے نال لاندے بھی سن، او اج کریا دا، او اج کریا دا، او اج کریا دا پانی، او نصیب نہیں، او قدر نیناں دے ساگر بولے بھی سن۔ اوئے اج گھڑیاں دا پانی نصیب وچ نہیں، کل نیناں دے ساگر پلانے بھی سن۔ ایک ہور گل سی ہو گئی۔ ساری عمر او مندرے والیاں، او ساری عمر میرے سا قریب تیرے، مر جدوں کٹھیاں قسماں کھانے بھی سن۔ او چمکدار یار، یار دی محفل آباد کر گئے۔ رہن والے، کل تک کوچے فقیراں نے آنے سن۔ خواجہ رؤف جی، محل تساں تکے ہوسن، جنہاں محلاں میں رہنا۔ تے عاصم غیر نی محفل آباد کر کے، یار بھل گئے کدھرے یارانے دے سن۔ میں کدے وی نہ بھلاں کہ میں تنویر ہوراں نال لائیاں سن، اللہ نے منن لائیاں تے لائی رکھساں۔ تے جدوں ترٹ کوئی تساں دے پاسوں ہوسی، ساڑے دے پاسوں کدے وی نہیں ہون لگی۔ تے پتہ ہے کیڑی گل ہے؟ آواز ہوئی تاں آکھیا، اللہ قسم، او تیرے پیار، اللہ قسم، او تیرے پیار اندر، جے نہ جان جلاواں تے گل کریاں۔ تو بے رخی نال بھاویں ٹھکرا دیویں، جے میں اکھ بدلاواں تے گل کریاں۔ میریاں لباں اتے، پتہ ہے کیڑی گل ہوسی؟ میریاں لباں اتے تیرا نام ہوسی، او جے میں یاد بھلاواں تے گل کریاں۔ سیساں تے تاں وی تساں دی یاد، تے اٹھساں تے تاں وی تساں دی یاد۔ ہر ویلے ماڑے لباں پر تساں نا ناں ہوسی، کیونکہ جتھے پیار محبت ہووے، ظاہر ہے لوک اپنے محبوبہ کی یاد کرنے۔ او میریاں لباں پر تیرا ہی نام ہوسی، جے میں یاد بھلاواں تے گل کریاں۔ لیکن آخر تے آواز ہوئی تاں آکھیا، او بندہ ساجد تے بھاویں غریب ہووے۔ او بندہ ساجد تے بھاویں غریب ہووے، غریب ہووے، غریب ہووے۔ او جے نہ توڑے نبھاواں تے گل کریاں۔ ہوئے ہوئے۔ او جے نہ توڑ نبھاواں تے گل کریاں۔ انہاں نی گل چلو اے منی گھنے آں، جڑا انہاں دعویٰ کیتا، لیکن اس نے وچ بڑی دشواری اور بڑی اوکھی منزل ہے جڑی تساں طے کرنی ہے۔ تے سرکار افضل سرکار نا ایک خیال سرکار دسیا کہ بھائی سوہنیا نال پیار پا کے، جے تساں نہ ہوئی گل سمجھ رہے تو پھر اگے دشواریاں اور منزلاں طے کرنیاں پیسن تو کس طرح کرنیاں پیسن؟ سرکار دسیا کہ سوہنیا نال پیار پا کے کاروبار لٹاونے پے جاندے۔ او مذہب یار نہ کرنا قبول پینا۔ او متھا تے لٹکاونے پے جاندے۔ او کلی یار دے بوہے تے پا کے جے، پا کے جے، منگ منگ ٹکرے کھاونے پے جاندے۔ گل ہونی سی جی بھائی، جے نہ توڑ نبھاواں تے گل کریاں۔ انہاں دسیا بھائی منزل بڑی بھاری ہے، بڑیاں دکھ تکلیفاں مصیبتاں سہنیاں پینیاں۔ 20 سال ہوئی گئے جڑیاں دکھ تے تکلیفاں سہنیاں۔ سوائے دھکیاں تے ٹھڈیاں تو میں ککھ وی نہیں کھادا۔ اسے ہی رولے دے بولے دی پیار ہے۔ ایک شعر میں ہور پیش کرساں تے پھر ایک ایک اساں دوئے گیت سناساں۔ ساڈے بعد بھٹی جمیل صاحب ہے، بھائی ساجد ہور، انہاں وی تھوڑا جہا شعر تساں سنانا۔ ایک شاعر جہاں لفظاں میں گل آکھساں بھائی، لوک عاشقاں نوں ایویں بدنام کردے۔ لوک عاشقاں نوں ایویں بدنام کردے، عاشق مست الست اللہ والے آوے۔ رہ گئے ماریا، سیکا سردی تے دھپاں نال پالیا وے۔ او ہوئے جی عاشق۔ او اک توں نہیں، لوک ہزار دشمن، اوئے سچے عاشق نوں رب نے بنایا وے۔ کیونکہ جے اللہ نی ذات بندے نا ساتھ دے تو پہاڑ بھی بندہ کٹی جانا۔ لیکن آخر تے آواز ہوئی تے آکھیا، او مائی اوئے باپ کہندے سکندری دے دادو۔ او مائی اوئے باپ کہندے سکندری دے دادو۔ اوئے انور یاراں دے درد پیا دے آوے۔ اوئے، اوئے۔ بھائی مائی باپ تے خویش قبیلے نالوں انور یاراں دے درد نرالے ہوندے۔ ادھر کو بھائی ہوراں نے چاہ نا وقفہ بھی کرو، لیکن گلاں بہت سن، سواد بھی بڑا آیا سی بھائی ہوراں نا۔ ایک آخری گل میں پیش کرنا، میری پسند نہیں، اس کے بعد تھوڑی جی دیر وقفہ کرساں، پھر دو دو گلاں سناساں تساں کی۔ تو شاعر محترم مکھیال اور ساڑے بھائی نے خصوصی چاہ دے نال میں دو بول پیش کرنا۔ سرکار دسیا کہ ٹوٹے ساز، اوئے ٹوٹے ساز وی سینے وچ درد رکھدے، سراں سوز دیاں تاراں کولے ہوندیاں نے۔ مارم دل دا، اوئے مارم دل دا پتہ ضرور رکھدا، کیڑی طرف مہربانیاں ہو رہیاں۔ او نازک پھلاں نوں، او ہائے نازک پھلاں نوں کیڑا کوئی جین دیندا، جنہاں راکھیاں خاراں کولے ہوندیاں نے۔ شکوہ سوبدا او کدوں پیار اندر تالے مار کے لباں نوں چپے ہو جائے۔ عاشق روندے آ رات گزار دے دیو، کدوں نیندراں بیماراں کولے ہوندیاں نے۔ بھائی عاشق روندے آ رات گزار دے نے، کدوں نیندراں بیماراں کول ہوندیاں نے۔ لا کے یاری، او لا کے یاری، تجھے سکون لوڑے، میری من تے کسے نوں دل نہ دے۔ لا کے یاری، او لا کے یاری، تجھے سکون لوڑے، او میری من دا کسے نوں دل نہ دے۔ ایک آخری گل بڑی پیارے دے خیال سرکار پیش کیتی، سرکار دسیا کہ او ماہی، آوے نہ آوے دے، شک پاویں ماما دی، آوے نہ آوے دے، شک پاویں ماما دی، آوے نہ آوے دے، شک پاویں او جھاڑو رستے نہ بھول جا، بے ڈرو جھاڑو رستے نہ بھول جا، بے ڈرو جھاڑو رستے نہ بھول جا، بے ڈرو اے تو دامن وفا دا۔ بھائی ہتھوں دامن وفا دا چھوڑیا نہ، بھاویں چمڑی پریت وچ لے جاوے۔ تے سرکار نا خیال، سرکار دسیا، او بے قدر، قدر، قدر کی قدر تو کی بجانا۔ او بے قدر کی قدر تو کی بجانا۔ او قدراں یاراں دیاں یاراں کول ہوندیاں نے۔ ہائے، ہائے۔ یار جا۔ بھائی بے قدر کی قدر توصیف جانن، قدراں یاراں دیاں یاراں کول ہوندیاں نے۔ یہ ساری رات ہوئی ہے، میں تساں کی یہ گل سمجھانا پیا، بھائی قدراں یاراں دیاں یاراں کول ہی ہوندیاں نے۔ ادھر کھوٹے نے پاسے لو تے ادھر نالا نے پاسے چڑھو۔ یہ تساں پتہ لگا واقعی لوگ قدر کرنے یا کوئی نہیں۔ تے نالے بھی دسیا نے بھائی اج بہوں سواد پیا آنا۔ تے ٹائم بھی بہت سارا ہوئی گیا، تے گلاں بھی بڑا دل کرنا میں کھانے نا۔ آخری شعر بھائی ہوراں نے دسیا موبائل پر۔ پورا جا نہیں ذہن اچ، پر چلو۔ جناب شوکت علی انہاں نی پسند ہے اور ساجد علی بھی۔ تے بے بات آخنا جے شعر پیش ہویا، ہر ایک بندے نی اپنی اپنی چاہت ہونی، اپنی اپنی پسند ہونی۔ تے میرے اچھے جے عزیز جناب حافظ حمزہ صاحب، جڑے کچھ دناں بعد پردیس ہی جانے پے، انہاں نی بھی چاہت نال اللہ کرے لگے ہی جان جی، یہ کوئی ریاض مشکل ہی ہے۔ آواز ہوئی تاں آکھیا، آڑا میں نکا، تے ماڑے خیال نکے ہوئے، نکے ہتھاں نال کرنا سوال نکے۔ کون کو جانے، دارو میں بکھر گیا، لگی نظر گئی سبوں میں بچھڑ گیا، نہ کوئی دسدا۔ آ نکی عمراں وچ بڑے جنجال پئی گئے، اتھرو کلیاں تے گل وچ زوال پئی گئے۔ ہن تے پیار نال سانوں بلاندا کوئی نہیں، جا کے منڈیاں تے سانوں کھڑاندا کوئی نہیں، او نہ کوئی دسدا۔ میں دتی نشانی۔ جناب پرویز صاحب ڈڈیال جناب، جنہاں نا تعلق آ۔ تے شعر میں جتھوں چھوڑیا، بڑا دل آ بھائی اتھوں میں سٹارٹ کراں۔ تے بھٹی جہانگیر صاحب۔ آ دیتا کیا تینوں خطاں دے اتے خط پائے، کوئی جواب نہ کوئی میں بولیا نہ، میں دتی نشانی وہ خود موڑ چھڈی۔ او میں دتی نشانی خود موڑ چھڈی، مینوں پاگل سمجھ میں بولیا نہ۔ ہتھ ہتھاں وچ پا کے چلن والیا، تک کے رستہ بدلایا میں بولیا نہ۔ بھائی، ہک ٹائم او ہونا سا، بھائی، تو کیا کرنا سے بھائی، ساڑے ہتھاں نوں بغیر تکی کسے ہور نے ہتھ چکے ہی نہیں سن لگنے۔ تاں اج کل کیا کرنا ہے بھائی، جیڑا راہ چ پورا تکے آنا تاں راہ ہی چھوڑ دینا ہے۔ بھائی، ہک دن بڑا عجب ترین وقت سی کہ میں تیرے در تک گیا، تیری دید خاطر، لیکن تو اتھا ساڑے نال کیڑے کیڑے سلوک پیدا کیتے۔ آواز وچ آکھیا، تیرے در تک گیا، تیری دید خاطر، او تک گیا، چمڑی میرے وجود دی وکھ ہو گئی، سولی اتے لٹکایا میں بولیا نہ۔ پٹیاں صبر دیاں اتے لپیٹ لئیاں، او زخم تک لگایا میں بولیا نہ۔ پٹیاں صبر دیاں اتے لپیٹ لئیاں، او زخم تک لگایا میں بولیا نہ۔ میرے من اندر، ہائے میرے من اندر سدا رہن والی آ، مینوں بنائے میں بولیا نہ۔ میرے من اندر سدا رہن والیا، مینوں دلوں بلائے میں بولیا نہ۔ بھائی، اتنیاں دکھ تکلیفاں تو دینا رہیا ہے، تے میں کیڑی گلا نہ بولیا؟ ہاں جی، مجھے صرف اس گلا نا ڈر سی بھائی، کیڑی گلا نا؟ لیکن آخر تے آواز ہوئی، آکھیا، او بابر تیرے تو کہیں ہور بدنام کیتا۔ ہن میں خصوصی چاہت پوری کرساں جناب، اج نا دلہا میاں ساڑے بھائی ماجد صاحب، انہاں نی چاہت ہے، چند ماہیے انہاں نے پیش کرنے ہیں کیونکہ موسم کافی خراب ہے۔ اس کے بعد بھٹی جہانگیر صاحب اور ساجد صاحب کو سناساں۔ تو ماہیا قابل غور انہاں نی پسند ہے نال۔ سرکار دسیا، اوئے اوہ کچیاں دا پانی اے، ہائے ہائے کچیاں دا پانی اے، سجنا مار دیو، میری تاں جانی اے، ہائے میری تاں جانی اے۔ آیا پڑھنے آ رہی جاساں، ہائے ہائے پڑھنے آ رہی جاساں، تاں اساں پردیسی بندے دو گھڑیاں بہی جاساں، او دو گھڑیاں بہی جاساں۔ دو پتر ملوکاں دے، آئے پتر ملوکاں دے، تاں اساں تینوں پیار کریے، دل سڑدے نے لوکاں دے، ہائے ہائے سڑدے نے لوکاں دے۔ او سر بال کٹائے ہوئے نے، ہائے ہائے بال کٹائے ہوئے نے۔ او تساں پچھے چن سجانا، پورے آل بنائے ہوئے نے، ہائے ہائے آل بنائے ہوئے نے۔ تساں آیو تے جانا نا، ہائے ہائے آیو تے جانا نا۔ او سانوں بھاویں بھل جایا، ساڈا پیار بھلانا نا، ہائے ہائے پیار بھلانا نا۔ چکھلوالی والے آئی ناری، ہائے ہائے آدھے آئی ناری۔ جنہ تینوں ٹھاک رہیاں، پردیس نہ لائی یاری، پردیس نہ لائی یاری، پردیس نہ لائی یاری، پردیس نہ لائی یاری۔ اس نے بعد فوراً اس گیتا تو بعد جناب بھٹی جگیر صاحب، جناب ساجد علی، اے تساں کی کوئی ماہیے دوہڑے سناسن جو گزری جانے۔ راجہ پرویز صاحب، راجہ سکندر، راجہ غفور صاحب، راجہ عامر صاحب، راجہ بلال، راجہ ثاقب صاحب، نگیال گروپ، نگیال گروپ جی۔ انہاں نی چاہت ہے۔ راجہ فرد صاحب اس لوک گیت نی چاہت ہے، اور جناب خان یونس صاحب اور ساڑے بڑے اچھے جے جی عزیز جناب ریاست صاحب، علاقہ مندرا، انہاں نی بھی چاہت نال نائک عظیم صاحب، خواجہ رؤف صاحب جی، انہاں نی بھی چاہت ہے۔ انہاں سارے دوستاں نی چاہت نال آواز ہوئی لگ گیا، زندگی چ پیار اک وار ہوندا اے۔ پیار نہیں او جیڑا بار بار ہوندا اے۔ پیار نہیں او جیڑا بار بار ہوندا اے۔ میں ویکھیا وقت مصیبت دے، تاں چھڈ جاندے نے نال دے جمے۔ نال ہو کے قدم وی نہیں ٹردے، جدوں پین سیاپے لمے۔ اوہ یار تے رشتے دار ہوندا اے، تے جیڑا غربت دے وچ تھمے۔ او سب شوکت یار نے پکیاں دے، ایویں کرنا۔ دیکھ جی، ایہہ گل ہے نا۔ کالے کاں ماہیا، تیوں دے نال یاری میری، او جدا منگدا اے گراں ماہیا۔ آواز وچ آکھیا، زندگی چ پیار ہک وار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے۔ زندگی چ پیار ہک وار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے۔ ہسدے زمانے وچ ہک نال لائی اے، اتوں لڑائیاں توں پویں تیڈا ہرجائی اے۔ ہسدے زمانے وچ ہک نال لائی اے، اتوں لڑائیاں توں پویں تیڈا ہرجائی اے۔ موتی یار مالا کد یار ہوندا اے۔ پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے۔ پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے۔ اچھا بول نہیں یار، جناب، آخری ساڑے بھائی سعید صاحب، عامر صاحب، ثابت صاحب، میں پڑھیا نہیں بارہ، کوشش کرنے سرکار دسیا۔ تھوڑے دن ہوئے میری اکھ لڑ گئی اے، عشق دی سولی اتے جند چڑھ گئی اے۔ جدوں دی او تیرے نال اکھ لڑ گئی اے، اللہ دی سونہہ، اللہ دی سونہہ جند میری سولی چڑھ گئی اے۔ جدوں دی میری اکھ لڑ گئی اے، عشق دی سولی اتے جند چڑھ گئی اے۔ پتہ لگا کہ پیار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے، پیار نہیں جیڑھا بار بار ہوندا اے۔ اک دو بول اس رنگ وچ میرے استاد محترم حافظ مظہر صاحب نے لکھیا ہویا اے لوک گیت۔ ہن بارش تے ہے تے محفل بھی گھرے نہیں، ہن کیا کراں؟ آواز ہوئی تاں آکھیا، او جانی، میں نہیں کرنا پیار۔ او مٹھو، او میں نہیں کرنا پیار، او مینوں کسے دا نہیں کوئی اعتبار۔ میں نہیں کرنا پیار، میں نہیں کرنا پیار، او مٹھو، میں نہیں کرنا پیار۔ پہلے لوکی ہس ہس ملدے ووٹاں سڑیاں پیاں۔ او دل دیاں گلاں دل وچ رہیاں، غم دیاں چوٹاں سڑیاں پیاں، غم دیاں چوٹاں سڑیاں پیاں۔ قسماں چا کے وعدے کر کے، قسماں چا کے وعدے کر کے، نہ تے بول موار، او سجنا، میں نہیں کرنا پیار، او جانی، میں نہیں کرنا پیار، او مینوں کسے تے نہیں اعتبار۔ او راجیا، میں نہیں کرنا پیار، او سجنا، میں نہیں کرنا پیار۔ بھائی، ہن کیوں نہیں پیار کرنا؟ پہلے انہاں نشیاں پر چاڑھے تاں ہن آخنا میں پیار نہ کرنا۔ بھائی کیوں؟ آواز اچ کیا ڈولا سانوں پیار دیاں نشیاں تے لا کے۔ تو ہن ساڈا جان نہیں بندا، تو ہن ساڈا جان نہیں بندا۔ او چنگے بھلے، او چنگے بھلے، او چنگے بھلے آسے ساڈی زندگی بچا کے۔ تو ہن ساڈا جان نہیں بندا، تو ہن ساڈا جان نہیں بندا۔ ہور وی خیال، ہور وی خیال، ہور وی خیال اج کل کر لے نی۔ لگدا مسئلے حل کر لے نی۔ اے وی گل ہے۔ ہور وی خیال، ہور وی خیال، اوئے ہور وی خیال اج کل کر لے نی۔ او لگدا اے مسئلے حل کر لے نی۔ او ساڈے کولوں، او ساڈے کولوں، او ساڈے کولوں ساریاں ضرورتاں مکا کے۔ تے ہن ساڈا گھر نہیں بندا، تے ہن ساڈا گھر نہیں بندا۔ او ڈولا سانوں، او ڈولا سانوں، او ڈولا سانوں پیار دیاں نشیاں تے لا کے۔ تے ہن ساڈا گھر نہیں بندا، تے ہن ساڈا گھر نہیں بندا۔ تیریاں بے رخیاں مکا گئیاں ساول۔ بے لوکاں دیاں گلاں مینوں کھا گئیاں ساول۔ تیریاں بے رخیاں مکا گئیاں ساول۔ بے لوکاں دیاں گلاں مینوں کھا گئیاں ساول۔ تو ہن ساڈا جان نہیں بندا، تو ہن ساڈا جان نہیں بندا، تو ہن ساڈا جان نہیں بندا۔ ہن جناب ساجد صاحب تے بٹ جگیر صاحب چند گلاں سناساں۔ دوستو، ہن بارش وی کونی ہوئی، اپنی اپنی جگہ بہی جاؤ بھلا۔ ہیلو۔ پتہ لگا بھائی جنے بہی ہے۔ اصل وچ بھٹی ہور آنے پے، میں انہاں نال پڑھساں، کم ہی بہت سارا اپر ہوئی گیا، تے مائیاں والا کم ویسے میں تے نہیں کدے کیتا۔ او یار، میں ویس سلطان جی، اللہ معافی کرے۔ واہ جی واہ۔